السلام عليكم. دونك دائما في الدرس ديال الكالكول انتغرال. دونك دابا غادي نشوفوا لا ديرنيير بارتي اللي هي calcul des aires et des volumes. دونك هنا غادي نشوفوا لا بارتي calcul des aires. دونك باش يمكن لينا ندويو على هاد لا بارتي j'ai besoin de deux nombres réels. Alors soit A appartient à R et B appartient à R, tel que A inférieur strictement à B. F et G, deux fonctions numériques, continue sur l'intervalle A, B. Alors هنا غادي نشوفوا la partie الأولى غادي نهضروا على dans le repère R O I J. غادي نهضروا على je vais considérer le repère R. عندي هنا un repère O, I, J, repère orthonormé. عندي هنا X, عندي هنا Y. Je vais considérer la fonction, bien sûr, on a dit ناخدو A, ناخدو B, et je vais considérer par exemple la fonction voilà. Alors, donc ça c'est CF. C'est le graphe CF. C'est la courbe de la fonction F. Donc on dit là. Alors là, donc l'objectif c'est de calculer l'air de la partie. L'air de la partie il est limité par l'axe OX et il est limité par les droites d'équation x égale à A et l'équation x égale à B et par la courbe CF. Alors, là, on va dire l'air limité par la partie donc l'air limité par l'axe des abscisses OX, les droites x égale à A et x égale à B, x égale à A et x égale à B, la courbe CF. Voilà, donc هنا كنقولوا عندي هادي ça c'est l'axe OX, ça c'est la droite d'équation x égale à B, la droite d'équation x égale à A, et puis هنا la courbe CF. donc هنا كتولي عندي هاد لا بارتي هادي هي اللي كنقلب عليها. دونك غنقولوا هنا دونك هاد اللي غادي ليميتي باغ هادشي هذا ياك اي دوني comme suit. Donné comme suit. Donc moi, l'air, il y a, est donné comme suit. Donc bon, soit un M, donc un est donné comme suit. Donc c'est l'intégrale de A à B, la valeur absolue de f de x, dx bien sûr là, fois
موديول ديال اي فوا لو موديول ديال جي، لان باش نعتبرو لونيتي ديال لا سيرفاس ا بروندر. يعني مثلا هنا كيقدر يقول لك مثلا بروني مثلا 2 سنتيمتر ولا بروني مثلا 2,5 سنتيمتر اكسيتيرا. دونك هنا vous multipliez par هاد لي موديول، لو موديول ديال اي فوا لو موديول ديال جي. ندير مثلا هنا 2 سنتيمتر، دونك 2 سنتيمتر فوا 2 سنتيمتر، دونك سي 4 سنتيمتر كاري. عاد كنملتيبليوها بار هاد لا فالور ديال الانتيغرال كالكولي. الوغ كاين اللي غيتسائل هنا غادي يقول لك علاش كناخدو ا هي الانتيغرال دو ا ا بي فالور ابسولو ديال اف دي اكس دي اكس لا وهنا فوا موديول ديال اي موديول ديال جي. علاش كناخدو هنا فالور ابسولو ديال اكس؟ حيت دابا نورمالمون l'air ديال واحد لا فيغور سي اون غروندور كي اي بوزيتيف. هادي الاولى. ثانيا غادي مثلا سيبوزو باغ اكزومبل عندي لا فونكسيون هاد لو روبير عندي هنا مثلا غادي نقولو فوالا يسوبو تكون عندي لا فونكسيون ديالها مثلا ناخدو هنا باغ اكزومبل هنا ا، هنا ناخدو بي، عندي لا فونكسيون هنا لتحت. في هاد الحالة في هاد لوكا هادي مكيمكنلياش ندير الانتيغرال دو ا بي اف دي اكس دي اكس، خصني ندير فالور ابسولو ديال هادي، لان هنا لا كورب هنا فويي بيان هنا الي نيجاتيف. دونك سي بور سولا كنديرو فالور ابسولو دو اف دي اكس. دونك سي لا هي الانتيغرال دو ا بي فالور ابسولو دو اف دي اكس دي اكس. هادشي كامل كنضربو في موديول ديال اي فوا الموديول ديال جي بور افوار l'unité. Donc là, l'unité des surfaces. Voilà. Donc هادشي اللي كاين pour le moment بالنسبة هنا. دونك دابا غادي نطرقو l'air limité par deux fonctions. Alors دابا كيف قلنا غادي نطرقو l'air limité par deux fonctions. غادي ناخدو هنا واحد ان روبير نديرو هنايا فوالا، نديرو هنايا او، عندي هنا اي فوالا، عندي هنا جي، هنا اكس، هنا يغريك. باغ اكزومبل عندي هنا ا، عندي هنا بي. دونك عندي هنا نقولو عندي prendre ناخدو مثلا لا كورب ديال اف هي هادي ياك، وغادي ناخدو لا كورب ديال جي باغ اكزومبل هي هادي مثلا. داكوغ. Donc ça c'est CG et ça c'est CF. Ça c'est CF. Voilà. Donc là, nous voulons calculer l'air limité par head. C'est l'air اللي بغا نكالكوليو. Donc là, غادي نقولو l'air limité par غادي نقولو par هاد l'air limité par les droites d'équation x égale à a et x égale à b, yeah? On va dire x égale à a et x égale à b, et les courbes CF et CG. هنا لاحظتي ما بقيناش كنقولو لاكس او اكس، لحقاش هنا لا زون هي هادي شتا. دونك عندي هنا لا كورب سي اف
عندي لا كورب سي جي. دونك عندي هنا ها هي هنا كاين هاد لا زون، كاين هنا ليميتي بار هادي، يلي ليميتي بار لا كورب سي جي، يلي ليميتي بار لا دروات، بار هاد لا دروات هذا، اي بار لا كورب سي اف. دونك قلنا هنا لا دروات ديكواسيون اكس ايكال ا، لا دروات ديكواسيون اكس ايكال بي، لا كورب سي جي اي لا كورب سي اف. دونك هاد ليها شنو هي؟ غنقولو اي دوني comme suit. Données comme suit. Données comme suit. Donc on a A. Il y a l'intégrale de A à B. On a une valeur absolue de f de x moins g de x dx. On a l'unité ديال l'air. Il y a module ديال I fois le module ديال J. Donc on a c'est l'unité. Voilà. هنا علاش كناخدو هنا فالور ابسولو؟ علاش كناخدو الفالور ابسولو هنا ديال اف دي اكس موان جي دي اكس؟ حيت هنا ما كتكونش عندنا فين اللي كتكون مثلا اف دي اكس الا كانت لو غرافيك هنا عندي مثلا في هذا لو كا عندي f de x هنا فوق من le graphique ديال g. Donc ce qui fait que f de x est supérieur à g de x. Donc دائما كناخدو la valeur qui est positive. كاينين دي كان اللي كتكون مثلا هاد لا كورب سي جي كتكون فوق من لا كورب ديال سي اف. دون سو كا خاصني ناخد دائما لا valeur qui est positive. لحقاش l'air c'est une grandeur qui est positive. Toujours c'est une grandeur qui est positive. Alors maintenant, on a un calcul des volumes. Calcul des volumes. Donc, dans le repère orthonormé OIJK, donc on a un repère orthonormé OIJK. Alors, on a par exemple, on a X, Y, Z. Ça c'est I, ça c'est J, et ça c'est K. Alors, dans le repère orthonormé OIJK, on considère un solide compris entre les plans Z égale à A et Z égale à B. Donc, là, je vais prendre deux plans. Donc, on a A, on a B. Donc, deux plans. حيت ان بلان ديالي بحال هكا، حيت ما ننساوش حنا راه خدامين في ديمونسيون 3. دونك ان بلان بحال هكا داير. عندي هنا هذا هو لو بلان ا، سا سي ا اي سا سي بي. غادي ناخدو هو هذا، عندي واحد لو كور وهذا غادي ناخدو باغ اكزومبل، ناخدو هادي فوالا، ونجي هنا ناخد تاني هنا واحد لو بلان تاني هو هذا. فوالا. Donc, عندي هنايا لو بلان هذا، ça c'est le plan Z égale à A et le plan Z égale à B. عندي لو كور ديالنا هو هذا، هو لو سوليد اللي كنهضر عليه، اللي بغيت نكالكولي الفوليوم ديالو هو هذا. داكور. دونك هنا ها هو هذا، ça c'est le solide S. هذا لو سوليد كله S. دونك عندي هنا لو بلان Z égale à A et Z égale à B. Donc nous venons calculer le volume de le solide S. Alors on dit S de T c'est quoi? L'aire de la section du solide S par le plan Z égale à T. Donc là on dit le plan Z égale à T. Quelle contenance maintenant? Alors là je vais prendre T, T appartient à l'intervalle AB. Donc je vais prendre la section voilà. La section est donnée par le plan Z égale à T. Donc là, il y a S de T. Il y a l'air de la section. Ça c'est
S de T هي l'air ديال هاد لا سيكسيون هادي. هنا غادي نشوفو إلى هاد لا فونكسيون هادي غنقولو سي هاد اس plutôt هاد اس سي تي سي اس qui a un T associé S de T, il définit, enfin, me définit sur AB, il est défini sur AB, sur l'intervalle AB, défini sur AB, et continue, il est défini et continue sur AB. Alors, le volume ديال هاد لو كور هذا le volume du solide S, le volume du solide, pardon, du solide, le volume du solide S هو غادي نكتبوها quelque part هنايا. Donc le volume du solide S هو VM. ندير هنايا une place هنا ناخدو par exemple هادي A قلنا A شنو هو VM, enfin V est égal l'intégrale de A à B S de T dt. هنا شنو كنديرو كنملتيبلي بار لو موديول ديال I فوا الموديول ديال J فوا الموديول ديال K. هذه هي l'unité ديال الفوليوم، هي هذه. Ça c'est l'unité غتخرج لينا en mètre cube ولا en centimètre cube, ça dépend. D'accord. Donc هنا قلنا إلا كانت هاد لا فونكسيون هادي إلا كانت كونتينيو سور أ بي، هنا لو فوليوم ديال هاد لو كور هذا هو هاد ليكسبرسيون لانتيغرال دو أ بي اس دو تي دي تي فوا لي زونيتي. حيت كيف كتلاحظوا عندي أنا مثلا عندي هادي بحال أونبالاي هاد الانترفال هذا هاد لي سيكسيون هادي. دونك بحال كنحسب كنزيد هادي جو في اجوتي هاد لي سيرفاس انسي بحال كندير واحد ديكوباج ديال هاد لو سوليد هذا وكنبدا نجمعهم. دونك ملي كنجمعهم بحال كنحسب لو فوليوم ديالهم. داكوغ. الوغ دابا غنشوفو واحد لا بروبريتي في لي كالكول ديال لي فوليوم. دونك عندي هنايا l'espace est rapporté à un repère orthonormé OIJK. Donc on a un repère orthonormé OIJK. Par exemple, là cette fois-ci غادي ناخذ X، غادي نقولوا علاش، غادي تعرفوا علاش. غناخذ هنا X Y Z. D'accord. Donc هنا ça c'est I، نقولوا هنا I J وهنا K. Donc هذا هو لو repère ديالي هو هذا. Soit f une fonction continue sur A B. Donc غادي ناخذو نطولو هاد لاكس هذا باش تبان لينا شويه مزيان ولا غنحتاجو ليه. وغادي ناخذو A وناخذو B. D'accord. Alors, le volume du corps de révolution engendré par la rotation de la courbe de cercle, soit f une fonction continue sur AB. Donc je vais prendre une fonction, ça c'est la courbe. Ça c'est CF. Alors, je vais vous dire le volume du corps de révolution engendré par la rotation de la courbe de F autour
de l'axe des abscisses et donc هنا عندك شي خدينا هنا هذه او اكس دونك تخيلوا معايا ان هذا لو غرافيك هذا il tourne autour ديال هذا l'axe او اكس دونك هذا لو غرافيك هذا lorsqu'il se déplace autour en rotation un déplacement de rotation autour de l'axe OX qu'est-ce qu'il fait غادي يعطينا واحد لو كور يعطينا واحد لو كور دو ريفولوسيون يعطينا هذا لو كور هذا ها هو فوالا يعطينا هذا لو كور هذا داكور هذا بحال هذا كور دار وعطانا هذا لو كور هذا دونك هذا لو كور هذا هو اللي بغينا حنا نكالكوليو لو فوليوم ديالو alors le volume ديالو هي هاد l'expression V est égal à pi intégrale de f de x le tout au carré de dx fois l'unité ديال le volume l'unité de volume هنا ولكن خصنا نعرفو علاش ونمونطخي علاش عندنا هاد l'expression هادي دونك هنا غادي نمحيو هاد لابارتي هادي باش نعرفو نشوفوا علاش عندنا هذيك ليكسبرسيون دونك هنا كيف كتعرفوا غادي ناخذوا مثلا عندي هنا عندي هنايا ان بوين مثلا عندي هنا اكس هي هذه عندي هنا اكس هنا اش كيولي عندي هنا دونك ولات عندي هنايا ليماج ديال اكس شنو هي f de x. Là, c'est f de x. Yeah? Donc, on a la section la section là. شحال la surface ديالها عندي من هنا لهنا شحال عندي هنا من هنا لهنا c'est f de x. Donc, l'air ديال هذه c'est l'air d'un disque. شحال l'air d'un disque عندي هنا c'est rayon fois pi donc c'est pi هذه l'air ديالها نقولوا مثلا هي petite s هي pi f de x le tout au carré d'accord donc هنا c'est غنجيو نقول هنا مثلا هي s de x هاي c'est s de x ياك donc s de x هي هذه حنا كنعرفو في لابارتي الاولى اللي هضرنا عليها قلنا لو فوليوم ديال هذا شنو كنديرو لانتيغرال دو ا بي ديال هاد لا سورفاس ديال هادي كيف شفنا الوغ غنقولو في شنو هي في هي لانتيغرال دو ا بي نديرو هنا اس دو اكس دي اكس دونك شنو غتعطيني سي لانتيغرال دو ا بي هادي قلنا هي بي f de x au carré dx عرفنا علاش هادي حيت هاد الغاية هو هذا كيف شرحت لكم alors pi c'est une constante donc غتولي pi intégrale de a à b f de x au carré dx bien sûr هنا كنديرو les unités donc les unités اللي هضرنا عليهم هي هادي و لو موديول ديال j fois le module ديال K. Si vous voulez هنايا عندي هنا نديرو هي هادي فوالا مثلا لا ميم شوز حيت دي فوا في ان اكزرسيس كيقدر يعطيك مثلا لو موديول ديال اي شحال خاصك تاخذ واش 2 سنتيمتر واش 3 سنتيمتر اكسيتيرا اكسيتيرا دونك كنكونوا كملنا هاد لابارتي ديال الكالكول ديال لي فوليوم وديال لي زير دونك انتظروني في لي بروشين فيديو ان شاء الله باش غنخدموا التمارين في هادشي في هاد لابارتي هادي ديال الكالكول ديال لير وديال لي سيرفاس ديال لير وديال لي فوليوم وإلا عجبكم الفيديو بارطاجيوه مع لي كوليغ ديالكم وتابوناو باش توصلوا بالدروس الجايين ان شاء الله. غادي ان شاء الله هنا بروشينمون غادي نشوفوا
الدرس ديال لا جيومتري دون ليسباس. نشوفوا لا جيومتري دون ليسباس، لا جيومتري اناليتيك، لو برودوي سكالير، ليكواسيون كارتيزيان ديال لا سفير، لي بوزيسيون ريلاتيف ديال لا سفير مع لو بلون مع لا droite اكسيتيرا اكسيتيرا. دونك انتظروني في لي بروشين فيديو ان شاء الله، اي بون كوراج.